محمد جي هن زيارت. دل سان ڀروسو آهي عبادت. دين محمد جي هت زيارت. دين محمد جي هت زيارت. ڏينهن قبر ۽ قيامت تا. ولد زوار حسين ابڙو بلوچستان. سڀ کان پهريون ور مبارڪ محبوب مرشد ڪريمن جي بارگاهه ۾ عرض آ ته مرشد ڪريم ان کي ور ڏيڻ فرمائيندا. حافظ غلام حيدر ولد زوار حسين محبوب مرشد ڪريمن کي دعا جو ور ڏيڻ فرمائين ٿا. ان کان پوء استاد الحافظين قبله سائين غلام مصطفيٰ شاهه جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏيڻ فرمائين. فقيه العصر مفتي اعظم سنڌ قبله استاد سائين مفتي عبدالحليم چنا جن جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. استاذ العلماء قبله سائين مفتي محمد رمضان جن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. علامه سائين دين محمد جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. قاري راهب حسين ازهري جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. سائين مفتي وقار احمد ساند جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. استاد الحفاظ سائين حافظ آفتاب محمد چنا جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. قاري نذير احمد جي بارگاهه ۾ عرض آ ته حافظ صاحب کي. صاحبزاده مفتي احمد زين جن جي بارگاهه ۾ عرض آ ته دعا جو ور ڏين. هي در اسان کان قبلا ڪيئن وسرندو هن در ته اسان کي انسان بڻايو. سائين شڪيل احمد چنا کي عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. آخر ۾ سائين استاد الحفاظ قاري حافظ نصيب الله بلوچستان کان آيا آهن. هي اهو بندو آهي جنهن کي الله بظاهر ته نور کان محروم ڪيو آهي پر گهڻن کي قرآن جي نور سان منور ڪري ڇڏيو اٿئي. قاري نصيب الله آخري ۽ آخري دعا جو ور مهتمم مدرسه فيض العلوم قاري محمد ادريس ابڙو. سائين قاري محمد ادريس ابڙو. ٻيون حافظ، حافظ ولي محمد ولد علي محمد بلوچستان. حافظ ولي محمد ولد علي محمد بلوچستان. سڀ کان پهريون ور محبوب مرشد ڪريمن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. فقيه العصر مفتي اعظم قبله استاد سائين مفتي عبدالحليم چنا جن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. قبله استاد سائين قبله سائين بابا سائين غلام مصطفيٰ جان جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. علامه سائين صاحبزاده احمد زين جن جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. صاحبزاده سيد نور احمد شاهه جي بارگاهه ۾ عرض آ حافظ صاحب کي دعا جو ور ڏين. حافظ برڪت علي کي دعا عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين. سائين مفتي وقار احمد ساند کي عرض آ ته حافظ صاحب کي دعا جو ور ڏين.